السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ جمعہ ہے، جمعہ مبارک ہووے۔ تے اساں تیاری کر گھدی سے، ویندے پئے الحمدللہ جمعہ پڑھݨ۔ تے اللہ خیر کرے۔ آؤ چلو پہلے جمعہ چل پڑھوں۔ بس اساں پڄدے پئے ہیں۔ تے اڄ جیڑھا نا کوئی کائنی، کلھے ویندے پئے ہیں۔ اڄ جوان میکوں لڳدے چھوہر پہلے بھڄ ڳئے، میں لیٹ تھی ڳیا۔ میں پڄدا پیاں، اللہ خیر کرے، ہولے ݙاڈھے پڄ ویسوں۔ الحمدللہ جمعہ پڑھ گھدا سے۔ جمعہ مبارک ہووے ساراں کوں میرے طرفوں۔ تے اللہ خیر کرے، ہݨ سپیڈ ماری میں نے پچھاں گھر کوں، تے گھر ہی ویندے پئے ہیں۔ بس ول ݙیوݨا، اللہ خیر کرے۔ میں آکھیا جمعہ پڑھ گھدا سے، جمعہ مبارک ݙے گھنوں۔ تے بس سپیڈ ماری میں نے، اللہ خیر کرے۔ حالی گرمی، گرمی، بڑی گرمی ہے، حالی گرمی ڳئی کوئی نہیں، لیکن ہوا ہی چلی کھڑی ہے، لیکن ول وی گرمی ہے۔ حالی جیڑھا نا موسم بالکل ٹھنڈا نہیں تھیندا پیا، ٹھنڈا نہیں تھیندا پیا، گرمی ہے۔ حالانکہ پتے وی ایݙے کماد دے بالکل ہوا چلدی پئی ہے، ہلدے پئن، لیکن ول وی گرمی ہے۔ آکھو بھئی گرمی کائنی، گرمی ول وی تیز ہے۔ اللہ خیر کریسی، موسم سردی دا آ ویسی۔ باقی اے تاں ول چلدا ہے نا گرمی سردی۔